میں ڳالھ کریساں۔ حضرت عبداللہ بن مبارک سرکار حج تے ویندے پئے۔ بور تاں نہیں ویندے پئے؟ ہیں سئیں، سٹیج سائیڈ تے بور تاں نہیں؟ تیݙا مائیک نہیں چلدا پیا، نہیں چلدا تاں نہیں چلدا، توں کیڑھا غلام مصطفیٰ کھر رہی؟ نہیں کر کے ݙیندا پیا۔ صحت مند رہو، خیر ہے، کجھ نہیں، دل دا ہر بندہ، تریجھا بندہ مریض ہے۔ واہ، تساں سرمایہ ہی میں تو کجھ نہیں ݙتا۔ اللہ، اللہ۔ سبحان اللہ۔ واہ، کوئی سبحان۔ توجہ ہے کہ کوئی نہ؟ بھائی، تساں ݙاڈھا سوہݨا ٻیٹھے سݨدے پئے۔ عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ، عبداللہ بن مبارک کوئی چھوٹا جوان نہیں وے، امام اعظم سئیں دا شاگرد ہی وے، وݙا شاگرد ہی وے امام اعظم سرکار دا۔ حج تے ویندے پئے، ویندے پئے، جیلے کل ݙٹھے نے، بھئی میں کلھا ہاں، میں تاں حج تے ویندا پیاں، اے ٻڈھڑی کون ہے؟ جا ݙٹھے نے ٻڈھڑی ہے، ایویں سر تے چادر سٹی ٻیٹھی ہے، ایویں ریتلے میدان وچ ٻیٹھی ہے، ایویں۔ آپ کوں پتہ لڳ ڳیا بھئی نال اٹھیں دے پیریں دے نشان ہن، اے ہئی حج تے ویندی پئی ہے تے اے رہ ڳئی ہے قافلے کنے۔ او جیویں جنجوں ویندیاں ہن، قافلے ویندے ہن، آپ نیڑے ڳئے، آپ نے اتھائیں کھڑ کے آکھیا، السلام علیکم۔ مئی سر نہیں چاتا، قرآن پڑھ کے جواب ݙے کے آہدی، سلام قولا من رب رحیم۔ سبحان اللہ۔ آپ آہدن، اوئے، اے کیا شے ہے؟ آپ فرمیندن، مئی سڄے کھٻے کوئی کائنی، کلہی رلدی ٻیٹھی، خیر تاں ہے؟ او وت قرآن پڑھے، من یضلل اللہ فلا ہادی لہ، حاجیا جیکوں رب رولے، اوکوں کون ڳولے؟ ہتھ چیندے آوائے تاکہ پتہ لڳے قرآن وچ ویندا پئے۔ تاکہ وی سیل بند ہووے تاں او ہتھ نہ چاوے۔ آپ فرمیندن، کمال ہے، آپ فرمیندن، بی بی کݙے ونڄݨے؟ ہݨ ساݙی ماں بھیݨ ہووے، آکھیا میں بیٹ میر ہزار ونڄݨے، میں پیلی آلے ونڄݨے، میں شاہ جمال ونڄݨے، یا میں میہر پور ونڄݨے۔ اڑی تیں کتھاں ونڄݨے؟ او قرآن پڑھ کے آکھے، سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی۔ اوے حاجیا، جیویں توں حج تے ویندا پئیں، میں وی اݙاہیں ویندی پئی ہاں۔ ہائے، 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 ہائے۔ آپ فرمیندن، میں حیران تھی ڳیا، میں ڳالھ اپݨی زبان وچ کرینداں، اے قرآن وچ جواب ݙیندی۔ آپ نے چوتھا سوال کیتا، آپ نے فرمایا، بی بی، اتھاں کلہی جو ٻیٹھی ہئی تھئی، کلہی جو ٻیٹھی ہئی تھئی، ٹکر کھاسیں؟ اوں آکھیا، یطعمنی و یسقین، میکوں کھویندا وی اوہو ہے، پلیندا وی اوہو ہے۔ شاباش، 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 شاباش۔ کیا بات ہے مجمع دی، سبحان اللہ۔ آپ فرمیندن، میرے کنے چلڑے ہن، مسی روٹی ہئی، میں مسی روٹی ایویں کندوری وچوں کڈھی ہے، میں سامݨے کڈھ رکھی ہے، میں آکھیا، بی بی، اے گھن، اے کھا۔ او قرآن پڑھ کے آکھے، ثم اتموا الصیام الی اللیل، میں ݙینہہ کوں وی روزہ رکھیندی ہاں، میں رات کوں وی روزہ رکھیندی ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے ہائے، سبحان اللہ، سبحان اللہ۔ آپ فرمیندن، او مئی، رمضان دا مہینہ تاں کائنی، توں کہیں روزے رکھیندی ہیں؟ اوں آکھے، ومن تطوع خیرا فان اللہ شاکر علیم۔ جیڑھے ویلے رب دا شکر ادا کرو، ݙیہدا وی ہے، ڄاݨدا وی ہے۔ آپ فرمیندن، مئی ٹھیک ہے۔ آپ فرمیندن، میں ول پلہاݨ سدھا کیتا، میں دل اچ سوچا، حج دا موسم نکلدا ویندے، ویندی پئی ہے، مئی کوں نال گھدی وینے آں، اے ٻہہ ویسی پلہاݨ تے۔ اساں ولا نوکر بݨ کے جیڑھا کہ اساں اپݨے اٹھ دی مہار چا پکڑیسوں۔ آپ فرمیندن، میں اٹھ کوں ٻلہایا، میں آکھیا، بی بی گھن، میں حج تے ویندا پیاں، توں وی اٹھ تے ٻہہ تھی، میں جیڑھا ہے اٹھ دی مہار پکڑ کے جیڑھا ہے نا جی تیکوں گھدی وینداں۔ آپ فرمیندن، او ایویں اٹھی ہے، میں ایویں ݙٹھے، جیلے میں ݙٹھے، میکوں ݙیکھ کے آہدی ہے، ولا تصعر خدک، اکھ تلے کر، میں پردے دار۔ اچھا، جیڑھے سبحان اللہ نہیں وی آہدے ٻیٹھے، جیندے ودے وے۔ اچھا، ایمان نال ݙسو، تہاݙی زبان پکوڑے تے ٻولے، میلے تے ٻولے، تہاݙی زبان قرآن سݨ کے جو نہیں ٻولیندی پئی، کوئی سوچو تاں سہی، کوئی تہاݙے کنے کیڑھی خطا تھی ڳئی ہے جیڑھی سبحان اللہ نہیں نکلدی؟ رکھ، رکھ پیسے رکھ، تقریر سݨ، جعفر قریشی دی تقریر سݨ۔ جی، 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 توجہ ہے کہ کوئی نہ؟ میں صدقے تھی ونڄاں۔ آپ فرمیندن، میکوں دڑکا ݙتے ہوئے گے، ولا تصعر خدک، اکھ تلے کر، ایݙے کیا ݙیہدیں؟ آپ فرمیندن، میں ایویں سر جھکائے ذرا مونجھا تھیاں، میکوں آہدی، لا تثریب علیکم الیوم، خیر ہے، اڄ میں معاف کر ݙتے، ول نہ ݙیکھیں۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے بھائی، چلدے چلو، چلدے چلو، چلدے چلو۔ جی مہربانی، تقریر بڑے دلچسپ مرحلے میں داخل تھی ڳئی ہے۔ میکوں امید ہے سوہݨا سݨسو، رات کوں نندر وچ وی تقریر دا منظر ہوسے۔ کیا بات ہے۔ پڑھیسی، سبحان الذی سخر لنا ھذا وما کنا لہ مقرنین وإنا إلی ربنا لمنقلبون۔ قرآن پڑھدی ڳئی ہے، سوار تھیندی ڳئی ہے، میں ول پلہاݨ تے میں مہار چا پکڑی ہے، مکے آلے پاسے میݙا منہ ہے، ویندیاں ویندیاں، ویندیاں ویندیاں، میں اپݨی فارسی وچ گنگناوݨ پیاں، میکوں آہدی ہے، فاقرؤا ما تیسر من القرآن، قاریا، میکوں ݙوہڑے نہ سݨا، میکوں قرآن سݨا۔ میکوں قرآن سݨا، میں قرآن پڑھدا ہامی، مئی سݨ کے روندی ہئی۔ ہک جا آئی ہے، میں پچھے، بی بی، گھر والا جیندا ای کہ کوئی نہ؟ قرآن پڑھ کے آہدی، لا تقف ما لیس لک بہ علم، جیڑھی شے دا پتہ نہ ہووے، پچھیندا کوئی نہیں۔ آپ فرمیندن، مکے دے پہاڑ آوݨ پئے ڳئن، 14 ݙیہاڑاں دا سفر تھی ڳیا ہا۔ مئی دی زبان تے قرآن ہا، جیڑھے ویلے پہاڑ نظر آئن، میں آکھے، بی بی ݙسا، تیݙی اولاد وی ہے کہ کائنا؟ اوں وت قرآن پڑھے، انما اموالکم و اولادکم فتنہ، مال تے اولاد فتنہ ہے۔ میں آکھے پتہ لڳ ڳئے، ایندی اولاد وی ہے پئی۔ علماء قابو تھی وئے، فرمیندن، جیڑھے ویلے میکوں حاجی نظر آئن، میں آکھے تیݙی اولاد کتنا ہے؟ اوں وت قرآن پڑھے۔ میں آکھے اولاد تاں ہے پئی، تیݙے پتر کریندے کیا ہن؟ طاہر جواب ݙتے سی، وعلامات بالنجم وھم یھتدون۔ اوے حاجیا، میݙے ترائے پتر ہن، او لمب لچر نی، او حاجیں کوں ݙسیندن حج کیویں کریندا ہے۔ شاباش، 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 ہک، ݙو، ترائے، چار، پنج، چھی، جیڑھے ٻولیندے ٻیٹھے وے، اللہ دا ذکر کرݨ نال شکل سوہݨی تھیندی وے، نبی دا ذکر کرݨ نال نسل سوہݨی تھیندی وے، صحابہ دا ذکر کرݨ نال عقل سوہݨی تھیندی وے۔ شاہ جمال آلیو، حسین دے ذکر وچ شکل سوہݨی تھیندی وے۔ ہر بندہ، ہر بندہ نہ ٻولے، میں کہیں کنے داد نہیں گھندا، جیندے دل دھڑکے نبی دے ذکر چ ٻولے۔ کاکا تجربہ ای، ہووے مچھی تے تر نہ سڳے، او مچھی نیوی۔ ہووے مرغابی تے ٹٻیاں نہ لاوے، او مرغابی نیوی۔ ہووے ککڑ تے بانگ نہ ݙیوے، او ککڑ نیوی۔ ہووے پھل تے خوشبو نہ ݙیوے، پھل نیوی۔ ہووے امتی تے قرآن سݨ کے ہاں نہ ٹھرے، او امتی ہی کائنی۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت۔ جی، جی، ہتھ بلند کر کے لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک۔ یا میں نہیں لیندا ٻیٹھا، لبیک، لبیک۔ لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت۔ حاجیا، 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 مولیا، مولوی صاحبا، اے عشق ای، اے عشق ای، اے عشق ای، عشق تقریر کرویندا وی ہے، عشق نعرے لویندا وی ہے۔ عشق جو تھیا، عشق تیݙے دی نہر وڳے، کئی تر ڳیاں کرماں والڑیاں، کئی کوچھیاں لنگھ پار ڳیاں، کھڑیاں روون شکلاں والڑیاں۔ شکلاں ویکھ نہ اصلوں بھلیں، ٻاہروں لال تے اندر کالڑیاں۔ جے یار فرید قبول کرے، بھاویں کالڑیاں متھے لالڑیاں۔ اوے حاجیا، میݙے ترائے پتر نی، کیا کریندن؟ بی بی آہدی ہے، وعلامات بالنجم وھم یھتدون، حاجیں کوں حج سکھیندن۔ آپ فرمیندن، حاجی نظر آوݨ پئے ڳئن، میں آکھے پتریں کوں سݙ، ٹائم تھوڑا ہے، میں وی حج کرݨے۔ اوندے ترائے پتر ہن، ہک دا ناں ابراہیم ہا، ݙوجھے دا ناں جناب زکریا ہا، تریجھے دا ناں حضرت یحییٰ ہا۔ آپ فرمیندن حضور حسن سئیں کہ چلو میݙے نال تاں قرآن پڑھدی ہئی، ہݨ پتریں کوں سݙیسی تاں کوئی کاوڑیسی، لیکن حیران تھی ڳئن۔ آپ آہدن پتر پہلے کوں سݙیسی، یحییٰ خذ الکتاب، اوے حافظ یحییٰ اورے آ۔ ݙوجھے کوں سݙیسی، سݙیسی، واتخذ اللہ ابراہیم خلیلا۔ اوے پتر خلیل توں وی اورے آ۔ جیڑھا تریجھا ہا تیݙے ٻچے دی، میں سوہݨا ٻیٹھا سݨدئیں، اوکوں آہدی ہے، وکلم اللہ موسیٰ تکلیما۔ او سوہݨا ڳالھیں کرݨ والا پتر اورے آ۔ فرمیندن حیران ہامی، ماں جو چنڳی ہئی، پتریں دے چہرے چن وانگوں چمکدے ہن۔ سبحان، سبحان۔ شاباش، شاباش، شاباش۔ کیا بات ہے تہاݙی یار۔ علامہ مفتی قاسم صاحب، تیݙے مجمع دی کیا بات ہے، تیݙے مجمع دی کیا بات ہے، تیݙے ٹائم ݙیوݨ دی کیا بات ہے۔ اے صدقے تھی ونڄاں۔ آپ فرمیندن بس جیڑھے ویلے تریہے پتر آئن نا، آئن، او ول ساݙے وانگوں تاں نہ ہن۔ انہاں آکھیا، جی اماں، جی اماں، جی اماں۔ ولا انہاں نال قرآن پڑھ کے ٻولیے، قرآن پڑھ کے ٻولیے۔ آہدی ہے، بھئیو تیمونی، بھئیو سکین، ایندے واسطے کوئی ٹکر پاݨی دا انتظام تاں کرو۔ آپ فرمیندن، ہک دسترخوان وچھائے، ٻیا مٹھی ڈش گھن آئے، تریجھا نمکین ڈش گھن آئے۔ میں کہا، چلو ہݨ تاں میݙے نال اپݨی ٻولی وچ ٻولیسی۔ ول وی قرآن پڑھ کے آہدی ہے، کلوا واشربوا ہنیئا بما اسلفتم فی الایام الخالیۃ۔ اوے مٹھا وی کھاویں، اوے تھکا ودیں، نمکین وی کھاویں۔ آپ فرمیندن قرآن پڑھدی رہ ڳئی ہے، عورتیں وچ حج کرݨ چلی ڳئی ہے۔ میں قرآن تے ہتھ رکھ کے پیا پڑھداں، اے ہیوے قرآن، تے قرآن تہاکوں ہدایت ݙیسی۔ نہ بے نظیر کارڈ وچ تساں کامیاب تھی سڳدے وے، نہ تساں فلڈ آلا ریلیف دب کے تھی سڳدے وے۔ اے قرآن ہے جیڑھا تیکوں میکوں کامیاب کریسی۔ سویرے سویرے اٹھی کے ایندی زیارت کیتی کر، اتھ وی ٻیڑا پار تھیسی، اڳاں وی ٻیڑا پار تھیسی۔ زندہ باد۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیا بات ہے۔ زندہ باد۔ میں اڳلا جملہ، ہک جملہ میکوں پڑھݨ ݙے، ٻیا جملہ پڑھݨ ݙے، ہک اللہ تیݙی حیاتی کرے، میں قربان تھی ونڄاں۔ حفیظ الرحمان صاحب، آپ فرمیندن، ٻال اوندے آ ڳئن، میں ہک گراں کھادے، ݙوجھا کھادے، تریجھا گراں میݙی ڳچی وچ پھس ڳئے، میں ݙٹھے او بی بی ٹر ڳئی ہئی۔ میں اوندے پتریں کوں آکھیا، ہیں اوئے، تہاݙی ماں کوں ہے کیا؟ میں عالم ہاں، میں امام اعظم ابو حنیفہ دا شاگرد ہاں۔ واہ واہ۔ میں عربی ٻولینا، اے تاں میݙے کنے زیادہ ٻولیندی ہے۔ ول قرآن پڑھدی ہے۔ ہیں اوئے، اے تہاݙی ماں تہاݙے نال ٻولی ٻولیندی کائے نہیں؟ تریہے میݙا ہتھ پکڑے، میکوں کعبے دی چھت نال گھن ڳئن۔ کعبے دے در و دیوار پکڑ کے آہدن، حاجیا، اساں جݙݨ دی اکھ کھولی ہے، ساݙی ماں جݙݨ ہی ٻولی ہے، اپݨے پیو ماں دی ٻولی نہیں ٻولی، یا نبیاں دے سلطان دی ٻولی ٻولی ہے، یا ول قرآن دی ٻولی ٻولی ہے۔ واہ، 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 واہ۔ ماشاءاللہ۔ وݙے وݙے لوک ٻیٹھے وے، اڄ وݙی وݙی ویل ݙتی وے، اللہ تہاکوں رنگ لاوے۔ ملیریں دے ناں دی ویل تے مساتیں دے ناں دی ویل تے خانے دے ناں دی ویل۔ اڄ مہربانی کرو، شعبان دی 15 تھی ڳئی ہے، 15 ݙینہاں بعد رمضان آ ویسی۔ اڄ ول ہمت کرو، اڄ قرآن دی ویل۔ زیادہ لمبی ویل نہیں پڑھدا، منگدا۔ قرآن جائیں ست منزلاں۔ 14 سجدے تے 30 سپارے۔ ایندے اتے ڳالھ مک ڳئی، میکوں ٻئے بندے نہیں چاہیدے۔ او کالی جیکٹی آلیا، کݙے ویندا پئیں؟ نہ تیݙے آوݨ دا پتہ۔ ماں نہیں آ، میں اتھائیں پٹ پلوت کراں۔ میݙی دعا کیڑھی وی لڳدی ہے، ساݙے ڈھلال دے قریشی، پٹ پلوت ساݙی ہک ٹک ہے۔ جیڑھے مولوی کوں پٹ پلوت کیتی ہے، ٻیٹھا گھر رہی۔ ہاں، ٹھیک ہے۔ صحیح ہے۔ ایݙی چس چا کے تے ول بھڄدا وے نہیں، ایݙا کبوتر ہی ݙیکھ۔ میں کہنا میں جانے سا کہیں کو۔ اوکے۔ قرآن جائن ست منزلاں۔ میکوں ست منزلیں دی ویل ݙیو۔ پہلی